علي آ فاتح خيبر. سهڻو علي آ فاتح خيبر. حق جو حامي حق جو رهبر سهڻو علي. سهڻو علي آ فاتح خيبر. سهڻو علي آ فاتح خيبر. حق جو حامي حق جو رهبر سهڻو علي. حسن حسين جو بابو علي آ. منهنجو مرشد پير ولي آ. حسن حسين جو بابو علي آ. منهنجو مرشد پير ولي آ. منهنجو مرشد پير ولي آ. سئوٽ سڄڻ جو آهي حيدر سئوٽ سڄڻ سئوٽ سڄڻ جو آهي حيدر حق جو حامي حق جو رهبر سهڻو علي آ سهڻو علي آ فاتح خيبر حق جو حامي حق جو رهبر سهڻو علي. سهڻي رسول جو آهي نياڻو، حضرت حيدر موتيء داڻو، حضرت حيدر موتيء داڻو، جنت جي راڻيء جو آ شوهر، حق جو حامي حق جو رهبر، سهڻو علي آ. سهڻو علي آ فاتح خيبر حق جو حامي حق جو رهبر سهڻو علي مسجد ۾ جنهن ماڻي شهادت ڪيڏي وڏي آهي سعادت مسجد ۾ جنهن ماڻي شهادت ڪيڏي وڏي آهي هي سعادت، ڪيڏي وڏي آهي سعادت. ماهه هيو رمضان جو بهتر ماهه هيو، ماهه هيو رمضان جو بهتر. حق جو حامي حق جو رهبر سهڻو علي. الله تعالي 1400 سال کان پوء اها نسبت ديوبندي جماعت کي نصيب فرمائي. الله تعالي کان دعا آهي ته الله تعالي اميد آ رب ۾ انشاء الله اهڙا واقعا توهان ڏسندا رهندو. اها سعادت ديوبندين کي آهي. مان کي دوست ٻڌايو پر مان ڄاڻندو به آهيان. نالو کڻڻ مناسب نٿو ڄاڻان باقي مسجد ۾ غلط ڳالهه نٿو ڪيان. علامه شهيد رحمة الله عليه جڏهن واقعو پيش آيو ان کان پوء هڪڙي بد بخت بد زبان استعمال ڪئي ته ڇا جو شهادت ڇا جو مسئلو آ ائين ڪئي ۽ ماڻهن کي چيائين ته هن جمعي تي مان آپريشن ڪندم ته شهيد ڪيئن ٿيندو. ٿورو توجه هي مان مسجد ۾ ويٺو آهيان معمولي ڳالهه نٿو ڪيان ۽ برملا ڪيان ٿو منهنجو آواز ضرور ڳالهه خبر انهن تائين به پهچندي الله جي قدرت جمعي جو ڏينهن آ پاڻ کي ميندي ٻيندي هڻي ڪري ڏاڙهي کي گهمندو پيو اٿي ته نالي ٻالي به صاف ڪيان اڄ جمعي جو ڏينهن آ الله جو شان اهو آ جمعي کان اڳ ۾ پير ترڪي پيو منهن ڀر گٽر ۾ ڪريو منهن ڀر گٽر ۾ ڪريو، ٻيو ان سان گڏ جيڪو ساٿي هو، ان وريون رڙيون ڪيون، وارو وارو وارو، جيستائين ماڻهو آيا، تيستائين ان بدبوء ان گٽر ۾ الله تعاليٰ موت ڏئي ڇڏي. جو گاڏيء ۾ کڻي ويا ته گاڏيء ۾ به بدبوء. الله تعاليٰ کان دعا آهي ته الله تعاليٰ شل ان مرد قلندر جي نقش قدم تي هلڻ جي الله تعاليٰ سعادت نصيب فرمائي. اها ڪنهن کي اها پاڻ نه ٿيندي آهي، اها نصيبن ۾ ڪنهن کي ملندي آهي. الله کان دعا آهي ته الله تعاليٰ شل پوين جي به حفاظت ڪرڻ فرمائي. اسان خوش آهيون. اسان پنهنجا حوصلا هاريا ناهن. اهو 1400 سال پوئتي هليا وڃو. سهڻي فاروق اعظم ڏي نظر ڪيو ته مصلي تي، سهڻي حيدر ڪرار ڏي نظر ڪيو ته مسجد جي دروازي تي. اها ڪا معمولي شيء آهي؟ اهو ٿورو اعزاز آهي ڇا؟ ڪيئن الله تبارڪ و تعاليٰ ظالم قاتل کي چوي ٿو ته ٻئي هنڌ موقعو نه ملندي نماز ۾، ڇو ته پوئتي الله تعاليٰ کي جهان ڏيکارڻو هو ني. الله کان دعا آهي ته الله تعاليٰ سڀني کي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي. سهڻي علي المرتضيٰ جي اسان سنت. ڊاڪٽر علامه رحمت الله عليه سيد ڊاڪٽر خالد محمود سومرو چئو رحمت الله عليه چئين سهڻو علي آ فاتح خيبر حق جو حامي حق جو رهبر سهڻو علي مان حيران ٿيس. جڏهن برادر محترم سکر وارن مسجدن ۾ مان خوشامد نه ٿو ڪيان، ضرورت به مون کي خوشامد جي ڪونهي، پر چوندا آهن ته اهي شيون لڪڻ واريون آهن ڪونه، تنهنجي ڪري الله تعاليٰ جنهن کان ڪم وٺي اسان کي پنهنجي اسلاف جي ياد ڏيارائي ڇڏي مسجدن جي معاملي ۾. واه واه جرئتمند واه جرئتمند ابي جي اولاد جرئتمند الله تعاليٰ تنهنجي حفاظت فرمائيندو بهترين انشاء الله العزيز ڄڻ ته اسان جي وڏن جي ڄڻ سنت اسان جي آڏو هلي پئي انشاء الله اها قائم ۽ دائم رهندي. چئي سهڻو علي آ فاتح خيبر حق جو حامي حق جو رهبر سو مسجد ۾ جنهن ماڻي شهادت ڪيڏي وڏي هي آهي سعادت ڪيڏي وڏي هي آهي سعادت ماهه هيو رمضان جو بهتر حق جو حامي حق جو رهبر سهڻو علي شير بهادر جرئت وارو مون کي آسر ساهه کان پيارو مون کي آسر ساهه کان پيارو منهنجي آهي دل جو دلبر منهنجي آهي دل جو دلبر حق جو حامي حق جو رهبر سهڻو علي بنگلاڻي حبدار سڏائي خوشيون پيو محمود ملائي بنگلاڻي حبدار سڏائي خوشيون پيو محمود ملائي خوشيون پيو محمود ملائي شان به ويو آ ماڻي برتر شان به ويو آ ماڻي برتر حق جو حامي حق جو رهبر سهڻو علي سهڻو علي آ فاتح خيبر حق جو حامي حق جو رهبر سهڻو علي.